استفاده ائله‌یک مسئله. روح انسان رو عشق دم زینب. وارث غیرت و نعم زینب. عصر عاشوری‌دن مدینه‌یه‌جن هم حسین اولموش ایدی، هم زینب. به، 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 به. فقط بو جمله‌نی عرض ائله‌یم کی، گؤردوم زنجیرده بیر آز اوره‌ییم دیکلسین. به، به، به. آیریلان گون بلا دیاریندان، دوشمه‌دی وحشت و تکاپویا. توتدو وقار و صلابت ایله یوزون، القم اوسته وزیر اردویا. ساغ الین افسران لشکر تک قالخیزیب قویدو کنج ابرویا. بورا باخ. دئدی: «سقاق، غم ائتمه، راحت یات.» گؤتوروب چیینینه علم زینب. زینبین مدحین انبیایا دئدیم. آچدیلار انبیا امام اللرین، زینب عطری دولاندی گولشنده. سرویلر باشلادی اقامه‌لرین، زینب آدین ائشیتدی فردوسی، چایلارا تؤکدو شاهنامه‌لرین. باخ، بو بندی دئیه‌م، باخام حالووا بیر بند قوریز. عزیزلر مخیردیلر، یازدی زینب ازلده اؤز غزلین، مدح و مدهوش قیلدی مثنوینی. دئدی: «نوحه یازان نیازیم وار، تا گئده، تا گئده، گئده تا کی بو راه معنوینی.» اؤزونه سئچدی صبح روز الست، انور منزوینی، یحیوینی، سپدی کاشانه اردبیل توزونو، مقبلی ائتدی محتشم زینب. تیغ نطقون سواردی یوللاردا، تا مهیا اولا جداله خانیم. شامی‌ده قلب کفره اوخ مثلی، سؤزلرین ائیله‌دی حواله خانیم. امپراتوری معاویه‌نی ائتدی کاغذ کیمی مچاله خانیم. یعنی کفرون غرور دفترینه چکدی بیر خطبه‌ده قلم زینب. به، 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 به. یعنی کفرون غرور دفترینه چکدی بیر خطبه‌ده قلم زینب. دئدی: «حسین، ایاغیم کوفه‌یه دیسه، امیدیم واردی اللهه. او شهری ترک ائدم من، زاده‌ی مرجانیه.» قارداش، زینب آیریلیر کربلا چؤلوندن. حسین، خیالیندا قالیر، درگاهیمیز جبراً ال اولاندی. ننه‌م زهرانی ثانی ووردو، اما ووردوغوندان. نه شرم ائتدی ووراندا قاتلین، هئچ بیر نه اوتاندی. معلمدی جفادا شیمدی ظالم ثانی‌یه، قارداش. حسین، معلمدی جفادا شیمدی ظالم ثانی‌یه، قارداش. دؤیولمک درسینی آلدیم ننه‌م صدیقه زهرادان. 10 ثانی منی شیمدی ستمگر سالدی آرادان. او گئتدی قول سینیق، پهلو شکسته دار دونیادان. فلک ایسته‌یی منی چکسین هله ویرانه‌یه، قارداش. فلک ایسته‌یی منی چکسین هله ویرانه‌یه، قارداش. حاجی آقای راسی، اعضای دارالبکا، قوناقلاریمیز، حاجی جمال آقا، قدملرینیزه قوربان اولوم. آند اولا خانیمین احترامینا، فقط بو ایکی بندی اوخویام، استاد هادی. حسین، حسین، مسلمان دفن ائدر، بو رسمدیر اؤلسه مسلمانی. ال اوسته حمل اولار قبره، اؤلن گل اولسا روحانی. نه واردی بیر نفر دفن ائیله‌یه بو جسم عریانی. نه باخما ای کوفه اهلی رهبر روحانی‌یه، قارداش. سهولتله اله گلمز جهاندا گوهر نایاب. عزا بابی اولار مفتوح، اؤلن وقتده اولور الباب. بو دونیادان کی رحلت ائیله‌دی ار صاحب محراب. عبادتگاهی آغلار عالم ربانی‌یه، قارداش. او عالمسن، سنه ایوان عرش کبریا منبر. او عالمسن، بوتون علامه‌لر شاگردیدیر یکسر. آپاردی ظلم ایله سجاد ائوی کؤهنه سویان لشکر. بو ظلمو ائیله‌مز نصرانی‌لر نصرانی‌یه، قارداش. حسین، کؤهنه ائوی آپاردیلار. حسین، کؤهنه ائوی آپاردیلار. حسین، حسین، حسین. حسین گئدنده بخت ائوینه مندن آیریلان ایدی. خیال ائدئیدین هله بختور گئدیر زینب. بو گون باجین قولو باغلی گئدیر کناریندان. دئمیرسن هئچ هارا ائیلیر سفر، گئدیر زینب. گؤرنمه‌دیم شهدانین چوخون، یولا دوشدوم. اذان وئریب اونلارا وئر خبر، گئدیر زینب. دئنن گلنده بورا یئددی قارداشی وار ایدی. الی چیخیب بوشا ایندی، ملر گئدیر زینب. شاید خانیم زینب، من چوخ دانیشدیم، گذشت ائله‌ییم. زینب، آند اولسون سینه‌مده یارا یوخ ایدی، اما دئدیم، خانیم عنایت ائلر. شاید چوخ آغلادیم بو بیتده، بیلیرم، خانیم عنایت ائله‌سه، گؤزو یاشلی گئدرسن سن، آی. حسین، گؤرنمه‌دیم شهدانین چوخون، یولا دوشدوم. اذان وئریب اونلارا وئر خبر، گئدیر زینب. حسین، مسافرین دالیجا اذان وئررلر. دئنن گلنده بورا یئددی قارداشی وار ایدی. الی چیخیب بوشا ایندی، ملر گئدیر زینب. حسین، حسین گؤردو قارداشین جنازه‌سی قوملار اوستونده قالیب. بقیع اولایدی حسین دوا، به به، یادیما دوشدو. دوا گرک قویولا اولسا هر بدن یارالی. باجین سنه ائله‌ییر اشک دیده‌دن یارالی. ولی علاج ائله‌ینمزدی شخص لقمانلا، دوا قالیب سنه هئچ تاپمادیم کفن یارالی. حسین، بقیع اولایدی سنین کاش مدفنین، قارداش. اؤپردی تربتین گونده مرد و زن یارالی. حسین، کاش بقیعده دفن اولایدی. خیالی اولدوم حسین. خیالی اولدوم حسین، عمده سهو ائدیر زینب. ننه‌م مزاری اولوبدو مگر الن یارالی. وطن سنه وطن اولسایدی، بوردا نئینه‌یدین؟ حسین، حسین، حسین. حسین، اوستاد آدی قلمیوه قوربان. وطن سنه وطن اولسایدی، بوردا نئینه‌یدین؟ حسن جنازه‌سی تک اوخلاناردی تابوتون. الله، زینب چاره‌سیز آیریلدی کربلادان. تاپشیردی گول جنازه‌نی چادیرنشینلره. تئز دفن ائدین، بو خسته بدن چوخ یارالیدیر. اوجا سسله یا. کانال بیضایی اردبیلی.